ما تحسين ان دور سندريلا لايق عليك؟ لا، مو مرتبه، اختها. زين، وجمالك؟ واي، خجلتني. انت سجنتي؟ اموتك، ما اقول لك اخلي عندك حسرة تدرين كم مرة بقلبك. موتيني بالحلقة اليوم؟ ليش؟ وايد صعبة ومستحيل اعيدها مرة ثانية. الفن بكورونا حاليا. الله يرحم ابو عدنان. الله يرحمه. ولو يسمعك شنو تقولي له؟ يعني قليل جدا بالتعبير الداخلي، ما اقدر اصف لك يعني بالكلام، مستحيل. هل صحيح انه تم الاستغناء عنك بجروب البلام؟ الرزق على رب العالمين، ما حد يقطع رزق احد.